دودھنا، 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 وݙا دودھنا، وݙا دودھنا۔ ݙیکھ، لڑݨ ݙیکھ پئے ڳئے۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نواں ولاگ کریندے سٹارٹ۔ دوستو، ولاگ سٹارٹ کرݨ کنوں پہلے ساݙے پل منہاس دے اتے آ ڳئے ہک منکے والا۔ سب توں پہلے اوندا ڈانس ݙیہدے ہیں، شغل ہے تھوڑا جیہاں او ݙیہدے ہیں۔ اوندے بعد ول ہے ذیشان دے پاسے اڄ دعوت۔ ذیشان ساکوں سپیشلی انوائٹ کر ڳئے، ول سارے اݙے والے ملدے جلدے ہیں اوندے پاسے دعوت دے اتے۔ ݙکھیندے پئے منکی ڈانس فل، بالکل۔ انشاءاللہ ویڈیو کوں لائک شیئر ضرور کریسو اور مزیدار ویڈیو۔ واہ سئیں واہ، اے منکی ڈانس ہے سئیں۔ جدوں بھئی جوان دی لڑائی پے ڳئی۔ ہاں، فل ݙکھا، فل۔ چل، چل، فل ہی ݙکھاواں۔ تھوڑی جی ویڈیو۔ آ جا پھر حاجی صاحب تے میرے ڈرامہ۔ تیرے والے ہوندا، رسا میں پھڑیا تہاݙے والے۔ جدوں منڈا گھر ڳیا، سالی سوٹا مارے، لت توڑ دیوے۔ کیڑھی لت توڑ دیوے؟ مرچاں دا ڈنڈا ماریا بے لت۔ کہوے تیری لت بھر دیوے۔ بلے بے منڈیا، تیری لت بھن تے۔ سالی نے سوٹا ماریا مرچاں دا تے لڑائی پے ڳئی۔ او سالی نال جھیڑا پے ڳیا گھر دے وچ، کہوے جھیڑا پے ڳیا، موڈھے تے رکھ کے کونڈا۔ بلے بے تیرے منڈیا، کہوے کونڈا۔ اپݨی ویڈیو بݨا۔ اپݨی ویڈیو بݨا۔ کاکے مار نہ ݙے۔ کپاہ بیجے، پاݨی لاوے، گوڈی کرے، جدوں گھاٹا پے ڳیا، کھڈ تے کمیں ڈگ پیا، پھٹی چوں گھاٹا پے ڳیا بھئی۔ جٹ دی پھٹی ڈھیر ہووے، جٹ دا راضی ہووے، کݙا خوش ہووے۔ اے باندرا۔ جدوں وے رات دا چوکیدار کمیں ٹردا پئے پستول چک کے، تیرے مار۔ ہاں، کمیں چلے پئے پستول لے کے۔ جدوں وے جوان آدمی چلیا ٻکریاں لے کے، کمیں چلیا آدمی ٻکریاں چھڈ کے کمیں ٻہہ ڳیا بھئی۔ آ موڈھے تے سوٹا رکھ کے ٻہہ ڳیا بھئی۔ جوان دے چوری ہو ڳئے، جوان پولیس نوں ٹیلی فون کردا، کمیں ٹیلی فون کرے، چور پکڑیا پیا، جلدی آؤ بھئی۔ اور ٹھہر، اے باندر تیرے۔ جدوں وے جوان سوہریاں دے گھر جاوے، سس پھل تویت کر دیوے، کمیں پھل تویت، تیرا مر ڳیا۔ پاگل ہو ڳیا بھئی، پھل تویت لڑ ڳئے۔ اور جب کر سکے۔ کمیں پھل تویت لڑ ڳئے منڈیا تے، اے باندرا۔ سس نوں بخار، کݙا خوش ہووے۔ کݙا راجے ہتھ جوڑ کے، غریب ہو کے، ساریاں نوں سلام کر، لینا دینا کدے ناں دا رب دے ناں۔ دعا کر بھئی، سر تے ہتھ رکھ کے ساریاں نوں دعا کر دے۔ آ ہے۔ اللہ راضی رکھے۔ اے سئیں سامݨے موٹر سائیکل اپݨا تھی ڳئے ریڈی، موٹر سائیکل کوں ٹاکی شاکی لڳ ڳئی، کوئی سٹارٹ کیتم تھوڑا جیہا گرم تھیندا کھڑے، کیونکہ ول دعوت the time تھی ڳئے، ول ڄلدے ہیں سدھے دعوت تے۔ گݙی دا ساؤنڈ شاؤنڈ چیک کروینا اڄ تک میں۔ اے سئیں اپݨی گݙی the sound آوے، گݙی تھی ڳئی گرم، بالکل ریڈی۔ ول ڄلدے ہیں سدھے، شغل آپاں ݙیکھ گھدے، منکی دا شغل ݙیکھ کے ہݨ ڄلدے پئے ہیں سدھا، آپاں سدھا ڄلدے ہیں ذیشان دے پاسے دعوت تے۔ ادھر چھوہر کھڑے ہن ذیشان دے، ذیشان چلیا ڳئے خود دا، لیکن میرے ذمے لئی ڳئے تے انہاں کوں آہدن جلدی دکان بند کرن، ول ڄلدے ہیں۔ ہیلو چھوہریں، استاد تہاݙا ذمے لا کے جلدی کرو ہݨ تساں۔ او چلے ڳئے، پہنچ ڳئے تے ہݨ تساں کپڑے سیندے ٻیٹھے وے، اٹھو ڄلوں۔ چوکھی دیر ہے؟ بس ٹھیک۔ ہیں؟ ٹھیک ہے۔ اٹھ ول ڄلوں۔ او نہ ہووے دعوت ونڄے مک، ٻیا اے ودے تیاری کریندا ودے حالی۔ یار چوکھی دیر، استاد تہاݙا میرے ذمے لا ڳئے کہ چھوہراں میرے کوں کیتی آوے۔ ہیں؟ بند کرو دکان، بند کرو۔ یار کپڑے ول آ تے سی گھناں یار۔ دعوت مک ونڄے اݙے ول کیا کریسو؟ ہیں؟ جلدی کرو۔ دوستو، ٹیم ساݙی تھی ڳئی ریڈی، موٹر سائیکل لہیندا پئے، آرام نال، آرام نال، اینوں تے پیسے لائے میں، آرام نال ایویں۔ ݙیکھ کیݙا جمپ لوا ݙتے۔ آ میاں ٻہہ، چلوں، ڈرائیور ساݙا جیڑھا نا بڑا تیز ہے۔ چل ایویں آرام آرام نال ڄلو پئے، ہیں؟ پیر نال کر بھائی۔ ایویں آرام نال ڄلو پئے، اڄ ایویں دعوت تے ذیشان، ایندا نہ کہ بھئی آئے نہ ہن۔ دوستو، آ چکے ہیں وستی منہاس دے وچ، عوام ساری ٻاہروں کھڑی ہے، اساں پہلے آ ڳئے ہیں۔ پہنچے ہیں تے عوام ساری روڈاں دے اُتے کھڑی ہے۔ اندر نماز پڑھیندی پئی ہے۔ اے نہیں، تقریباً سب توں زیادہ عوام ٻاہروں کھڑی ہے، اندر نماز پڑھیندی پئی ہے۔ اے ݙیکھو، عوام ساری ٻاہروں کھڑی ہے۔ اللہ جناب، دعوت چل ڳئی، ماشاءاللہ، بہت سوہݨی دعوت ہے، اللہ قبول کرے۔ عوام ہݨ کھا پی کے سئیں ٻاہروں ویندے پن سارے۔ تے اساں ہی ہݨ وینے ہیں واپس۔ دوستو، دعوت کھا تے آ چکے ہیں واپس۔ تے ہݨ ڄلدے پئے اپݨی پل دے اتے ہے ہک اٹے والی چکی دا افتتاح، سلیم بھائی دا، ڄلدے افتتاح دے وچ شریک تھینے ہیں۔ اے سئیں چاچے سلیم دی چکی دا پلیٹاں والا سسٹم لیس پل مرن ہاس دے اتے چکی لئی کھڑے تے ایندا افتتاح تھیندا پئے، ڄلدے بس ݙیہدے ہیں سئیں شریک تھینے ہیں۔ اے سئیں دعا منگدے پئن تے افتتاح تھیندا پئے۔ اللہ تعالیٰ برکت پاوے کم وچ۔ اے سئیں دعا تھی ڳئی تے عوام ہݨ جیڑھا نا لڑدی پئی ہے، مٹھائی دے پچھوں لڑدے پئے، وے میاں، اے آسی، وے میاں۔ نہ، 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 نہ۔ نہ، نہ، دودھ نہ، دودھ نہ، دودھ نہ۔ دودھ نہ، دودھ نہ، وݙا دودھ نہ، وݙا دودھ نہ۔ ݙیکھ، لڑݨ ݙیکھ پئے ڳئے۔ آ ڳئے واپس۔ اوئے اڄ تساں نیوے ڳئے اُݙے۔ اوں تاں تساں ہر دعوت تے بھڄ پوندے وے۔ اُݙے اڄ نیوے ڳئے افتتاح تے۔ ساݙی کائنی ڳئے تہاکوں؟ استاد تیرا کِݙے ڳئے؟ اُݙے تاں کائنا، میرے کوں نہیں نظر آیا۔ اچھا، ول رہ ڳئے وے اڄ ایں دعوت کنوں، ہیں؟ اساں ول ڳئے ہیں۔ Welcome back دوستو، آ چکے ہیں اپݨی دکان دے اُتے۔ اڄ دی ویڈیو دا کریندے ہیں اتھیں کن اینڈ، ملدے ہیں کل ہک نویں ویڈیو نال۔ تب تک کے لیے خدا حافظ۔ امید ہے تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے، میرے ہاس ولاگ کوں ضرور سبسکرائب کریسو، لائک، شیئر کریسو۔